اے دشت دمگ ءِ ہما بازار ایں کہ ہور ءِ وجہ ءَ اے پوریں بازار ہنو آپ ءَ چہ بوکتا۔ السلام علیکم، گڑا راج شما ہر جاگہ ہر دمگ ءَ وش و شادان بات ئے، سکتی و سوری شما ہچبر، ہچبر مہ گندات ئے۔ نیلیں آسمان ءِ جمر مئے گوں شمئے سرا ہر وھد ءَ ساہگ بات، شما ہرچ وقت ءَ بہارانی تہا بات ئے۔ گلیں راج، اے بازار شما چارگان ئے، اے دشت بگدر بازار ایں، اے گوہرگیں ہما دیمے بازار ایں کہ ہنو سیلاب و آپ ءِ وجہ ءَ چہ اے بازار پورئیں بوکتا و مارا شمارا گندگ پیداکیں۔ اے ویڈیو یکے منی سرا راہ داتگ، من نہ شتگوں، منی سرا ہنو یکے کہ راہ داتگاں، ما شمئے گوما اے ویلوگ ءَ را یا کہ اے ویڈیو ءَ را شیئر کنگانوں۔ ما اگاں اے ویڈیو بچاراں، اے پورائیں کہ آئی لوگ آں، باقی گاڑی، پاس، مسیت، اے گونڈو کسانیں پورائیں آپ ءِ تہا ما گندگ پیداکیں۔ پورائیں بازار آپیں، کاپر، لوگ، اے دشت بگدر بازار ایں، گورگ ءِ ہما نیمگا ایں، یعنی بلنگور گورگ ءِ ہما سیڈا ایں۔ شما گندگان ئے، انو پرچا کہ ہنوگیں ٹیمبا تاہیدیگیں ہما ایں اور یکوئیں جاری ایں، اے پوریں بازار ہم آپ ءِ تہا ڈبتا۔ کہ اے بازار میتگ آپ ءَ ڈبتا، اے وڈیں تکلیف پہنچا، آپ ءَ ڈبایاں، سامان، چیز، وسائل، سامان، چیزی آپ ءَ برتگ۔ او اے آپ لوگاں وروک دیگ و لوگاں دور دیگ انت۔ مارا شیں کہ گزارشی کہ طوفان اتکا 2025 ءِ، 2026 ءِ و 25 تاریخ ءِ۔ اے میتگان علاقہ چار، اے بنیں طفلان چار، ڈنان سرا کپتگاں۔ اے لوگ کامل آپایاں۔ انگو کمو کیمرہ تریں۔ لوگاں سجیناں چار۔ سلامت بات ئے، ہر حال میں کمک۔